في dépôt هناك après أنا فيزا هناك au moins في كونتاكت كده كمان ده جروس قاعد ان اسبيس داخل في ابري 10 مليون 11 مليون سالا ساباس ما عندي اي مشكله اللي في بانكير وها تعالوا انا بي شنو شغالي تقدر له كومبلي على يوسف كنا عندك ما شاء الله عندك جروس ده كان عندك ده تكرسي دي مارشانك في ناس وارين يقولوا نسوي ديماند اكسبتيشن يخص ديماند ادميشن يخص دلينا ابري بعدين في الفيزا يسالونا انسكريبسيون سي فري يسالوا مرات Université va être obligatoire quand tu demandes d'admission, tu vas faire ton inscription avant que tu déposes le CAQ. Quand index CAQ, le service d'immigration comme université, il est exigé que tu aies une obligatoire inscription là, comme chef de service d'immigration pour les salons. Mais ça, il y a quelqu'un qui a une université à Québec, université où il y a des étudiants étrangers qui tirent. Étrangers, ici, université gashi barra bukan un peu dégagé bukan shi un peu calme nas kulu bukan ma katirin donc nas ma gaya jule katir da ou ya khasidi shirku trek nas doru université luxe bukan seme bukan nas malani bukan inde mouvement bukan keke nas doru bukan al dégagé na idora mafi kalam da mu ma inu étudiant wa université ga vide da shulu étudiant étranger trek donc فرصة ما يحل ما ينتكم نادم يدور يسد ديبو كده خلي يسد ديبو خلي يسد ديبو كم انت ما تقول تقدر تلقى اكسبيرينس ليوم اخر سوي ديبو تانتي تا شانس انا مرة ده في ديبو ذاته كلها كان شافوك انت عندك مويه عديل ما شاء الله عندك مويه هناك عديل عندك نيجرا عندك ده اكزامتي الدروب عندنا كل كي الانفريسات كل ما يشيل يخلي لك كل فيه donc je vous conseille سووا demande d'admission لكم سووا ديبو لكم ما تخلوا ونقول على الادمنستراتور انا جروب شات داري ده انا اول جي بي فيديو انا وقت اخر ده شفت نفسي ما بلوكي ما نعرف اخر نزلنا بعد اسم لكن انا بلوكي انا ما كلام سكت قاعد ام بكرت ام بكره بطنش لقيت مساج invitation hana chat dari j'ai accepté une publication et moi gars déposer une donne publier de batan digita na siga en attente publication les gars en attente je comprends pas mal c'est quoi ça que chunu intina nakam shifta inda des fois na que narfu mais c'est ça qui doit te bloquer dans le groupe de c'est vrai intégrer ma narfa chat dari c'est pour tous les tchadiens intégrer pour tous les tchadiens machallah ajrak سويت شغل ده عديل ده أنا نشكره فوق لكن ما تتلفه ناس ولين تبلوكي نادم الجاي أجر يصير شغل هوان يبيبليه خبام ما يستفاد ناس بشيء ده واجب ليه تبلوكيه مي أنا ده كويس أنا شنو الدور أنا عارفه وريني قبل c'est pas sérieux ما سمع كاميرونيين دول ألجيريين دول تونسيين الماروكيين chaque jour tutorial guys يوصف لي يا اخوانهم عندس يوتيوب شوفوا اخوان انا كندا دول فرنسا دول امريكا اتاجيني دول اي مكان لقيت نادم بس قاعد فوق ان شاء الله روسي كله نادم لقيت كاميروني لقيت الجيريان لقيت ماروكان لقيت ايفاريا ده فيديو كي يوصف على اخوانا كان شغل مصلحه هناك فايده عندنا كما ينتم لي هذا الشيء ما ينتم شيء بروس ما يقدر ينتم شيء كله كلام ده يقدر يحجرهم تك تمثل ده يجيدهم هسه حاليا كاميروني ايفاريان في كندا هناك داكو قاعدين افوكا خاص في سيرفيس الاميغراسيون فوكو كابينه خاص جوست شيء ما قاعد يشيلوا من الناس ايفاريان وكاميروني انت كاميروني يسولك انت ايفاريان يسولك شيء ما يشيل منك يعني يعرفوكم موظفين قاعد يسولوا اخوانهم شغل أنا شغل صغار سوينا ده بعدين يشمتوا يايروا كلام خلاص الناس اسكرو دول ناس بيرن اسك نانو سالا غورس شو الفري هنا الميسيون ذات علينا ما نشيل غورس بيدنا أنا ما نشيل أنت سير كارت كونت بانكير كارت كريدي أنا عندك فيزا والماستر كارت ديبوزيت سي أنت سيرك ديبونك من ناس وين يقول ديبو ده أدميسيون ده غورس ده كيف أنا ما نخسر دول كيف أدميسيون بغورس حصل أنا فيديو على سجان يسولك ويونيفرسال قال نسولكم ده غورس أقل يشيلك غورس الشيا 3000 كل متما université Laval دول وادين 50,000 université أنا مقطن يشيل بريسك ما فيك شغل 60,000 وادين يشيل بريسك 150 وادين كتير وده شغل يقول 3000 كل ما تم ديبوزي كلام كتير ده كله ما ينفع نجي نبغى في فيديو حقنا
أول تندسة في جوجل أمي أنا المعروف تعرفها ما يخونك ده تكتبها يو كي أ سي معناتها إيكاك أنا داكو هني مرق لي أنتي تدوغا ترشيرش مرق ده تخطى تفتش بكان قاعد أو هنا قاعد فوق السيت ويب ده شفتها بكان السيت ويب قاعد تكليكي في السيت ويب ده أي شغل كان دور الشيفة أنا كندا ولا دور الشيفة أي بكان كله كان لقيت أنا السيت أنا ويب أنا قاعد بكان الكارت أنا قاعد فوق الكليكي في كارت كيف فتشة في كارت بكان شغل اللي قاعد فوق ولا انفيرتي ولا شغل الكمسير ده يمر في كارت اللي هذه تلقى فيل ده كله ما خوام كان لقيت كارت ما عنده اوكي بوين كوم دول بوين اورج دول شنو دول لانجرو ده ارنك شغل لقيت فوق بوين سي على فين سي وآدا ده كندا شنو انا يقول يكمل ده على فين انا ده سي فيديو الناس كمان من ده شغل واي اخر قاعد نوسيكم كيف تكريه كونت في سيت gouvernemental هنا كندا داخل وتسي ديبو دي ديماند دي فيزا هنا نسيلك كان عندك اخو جاي هنا جريس الليتر انا انفيتاسيون تقدر نسيلك في بكانك قاعد تك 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 تسيق ما وترك حتى انت فيلم تقدر ترجع فيزا هناك حي بس اوكي الكاك ده دخلنا فوق ده تجي في مني داكو مرق لنا ده نكليكي في مني ده مني كمرق لك ده تجي هنا ادميسيون تكليكي في admission. Ok, d'accord, admission, on marque d'une première étape jusqu'à 6 étapes. تجي نندوس في consulter demande d'admission. أول شيء قبل ما تسيري شوف البروغرام هناك. البروغرام هناك أنت دور ماش تجري تفتش شوف البروغرام ده عارفة. Est-ce que contingentement أنا est-ce que c'est oui ou non. Quand gars oui de c'est pas la peine فتش البروغرام آخر. كالجي تجا no ده déposer. كالجي تجا oui ده خلاص سيك كان déposer وكل ما يشوفه. أنينا أول نار منا سريع أكاد جان وسيفكم ده بمثلا نار من سريع أكاد أنت على آخر سريع ده شنو البروغرام أنا بقى داخل فتشة تلقى حسب ده ما سريع أكاد ده بس جان وسيفكم فوق ده مر لين هنا داكو بكالوريا أنا administration marketing comptabilité gestion كله ناس أنا بكالوريا أنا administration 77 64 كان ده بيجي تكتب كان كبار تاخد كان دور تسويه نكليكي فوق أوكي بعدين كان كليكي نجي فوق هنا découvrir le programme. Chantier le programme, c'est ça, que nous contingentement, est-ce que c'est contingé ou non contingé? Quand contingé là, c'est que quand déposé pour l'intégration, c'est pas le placement talga. T'as dit fini, ok. À ce que tu découvrir tous les programmes. Cliquez faut. T'as dit cliquer après fi baccalauréat, premier cycle de baccalauréat. Quand cliquer là, t'as dit titre. T'as dit tous les choix faits. Un choix أنا مثلا أوتو عندي choix ده تفتشه حسب قلنا شنو baccalauréat en administration des affaires ده une science économique et administrative تكليكي فوق هسه يجي لنا voilà داكو جابير baccalauréat en administration تكليكي فوق اوكي خلاص تجي هنا تشوفها تجري module de sciences de l'administration, baccalauréat en administration, s'adapte constamment au marché du travail. Ces programmes visent au profond de l'entrepreneuriat, entrepreneur d'où. Temshi tiji tifa asugulna na kushuru kaligita contingentement hagara nora c'est que tu déposer. Kaligita wira c'est que y a pas c'est pas la peine de déposer. Si tu as ce que les gars non c'est bon. Quand wira c'est pas la peine fait ce programme ah. Voilà ma fille fait chez l'université ah quand ما عندك يا تو programme آخر تشيله c'est pas la peine de demande d'admission ترجع لسنة آخر bon نجي في fait une demande d'admission يمرنا برا ok direct نجي في étape 4 étape 4 ده فين جينا ده مرجعنا شنو en ligne formulaire PDF formulaire PDF ده معناته لا تطيري formulaire remplir لا تلقى سواء en papier déposer poste et reçu la data, c'est un peu lent ou c'est un peu devenu archaïque. Chila en ligne. Cliquez faut. Ok, d'akuja margane hine admission en ligne. Surtout c'est à frais d'admission. D'aku une gars des frais de $30 canadiens sont requis pour l'admission.
le paiement par carte de crédit est obligatoire. Surtout, seulement les cartes Visa et Mastercard sont acceptées. وقت نقول لكم ديبو بجروز ده عشان ليه ده بس قاعد نورده ما كلام ده نال نشيله لسه بوش ده ما في انت شيلك عندك كارت انا تقدر تسي ديبو انا دونك avant تمشي ده تتستي تشوف كونكسيون هذا بعدين قدام ما يمشي علي ولا يعني تستي كله تستي شيفا اوكي donc vous utilisez navigateur supporté et récent ده garantie connexion ده خلاص تو نجي تيجي dernier مرة واحدة tous les prérequis sont réussis. Tu cliques, tu coches, il faut. Tu demandes en ligne, tu cliques. Après que cliquer là, tu agrandir shift alda شغل ترامبلي فوق كمان بكرة فوق direct تجي هنا في premier choix programme d'études diplôme انت لقيت بكالوريا ماشي تسوي ليسانس هناك تكليكي بكالوريا No, le programme a kasi giwe shinna kam 77 64 panat de baccalauréat en administration des affaires d'accord venu ga 77 64 cliquez faut attends te chifa chi le deuxième choix premier choix kan échouer pour la deuxième choix là il sera admis fi premier choix kan mal gitu ka deuxième choix talga faut ta chila donc avant quand tu chila le deuxième choix tu cliquez fi admission multiple تشيل البروجرام آخر تاتو بكالوريا تشيل البروجرام آخر الأول ده خليه administration des affaires département كلكيفو فتش آخر تشيل مثلا مش بكالوريا en communication interlocuteur médiatique أوكي 65 15 تكتبها بروجرام ده خليه يجيبه شيك عشان بروجرام الواحد كان ريفيزي لكل البروجرام الواحد تشيل عادي أوكي أنت نادو أنا بكالوريا ما سي باك ده في كندا ينادوا ديك ده معناتها سي diplôme d'études collégiales تشيل من CP jusqu'à terminale là tu as fait 13 ans pour obtenir ton baccalauréat donc tu cliques في équivalent 13 ans اوكي تاثير الريتور تقبل اوكي انت ماشي دور سي ليسانس من CP jusqu'à لقيت BTS هناك ده jusqu'à لقيت ليسانس هناك ده tu as fait 16 ans tu cliques sur 16 ans. Une image d'autre, tu prépares maîtrise. Donc, équivalent de la maîtrise québécoise, 18 ans. Tu cliques sur 18 ans. Ok. Une guerre tu as littérature, le guide bac baccalauréat, akad d'inti na littérature. Tu as littérature. Une tu as science, série D, tu as série D, à science. Une tu as série C, tu as na G1, tu as une tu as école, tu as guerre faut que je lui tire. Sifta. Ok. Teji session à trimestre là, c'est un gardon te poser pour que automne. Hiver m'a été de la classe passée. 2021 est passé, et Chila 2022. 2021 ça fait de l'année il automne. Chanar gando se demande d'admission à l'université là. Chila kubal besana. Hasa ana automne donc le cours commencé fi août. خاطر كي في جانفي فيفري مارس افريل ماي ده انت فيزا انا كنت تلقاه اخوان كنت تكمل وتمشي كندا توصل تمشي فيزيت اسبلوراتوار وصفوك كاتو يونيفرسيتي انا كنت داكو ده سال دي بي ده سال دي كوا بلا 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 تعرف كل تشيفه هسه كلام ده بس تشيل هناك انت ده تشيل اوتوم ما تشيل ايفير ولا تشيل ايتي كما في الشيفه بروجرام ده عندها شيفه تريمستر شنو عارفه قبل تشيل اوتوم ده انا 2021 انت ده بقى السنه قاعد تسيب باك السنه الجايه دور تمشي تجري تدوق في 2022 انا ده تدوق انا 2022 كم دور تشيل ايتي تشيل ايفير كل ده انت تشيل 2022 ده انت مخير تدوق انت هسه حاليا قاعد تجري بريمير انا قاعد تسيب بيتس قاعد تبريباري بيتس السنه الجايه دور تمشي تسوي ليسانس كلها تدوق 2022 اوكي خلاص توا كل دقيقة نجي هنا في التان في الرجيم ديتيد ده هنا جاي فوق التان بارسيال والتان كومبلي التان بارسيال اللي يخص الكنديين والناس اللي قاعدين عندهم ريزيدان بيرمينا خلاص عندهم بيرمي دي ترافاي دول ده هم تان بارسيال عشان باسكو ما يقدروا يكونساكري وقتهم كله في جراي إنه وقت شيء يجروا وقت شيء يمشي يخدموا اوكي سيتي كوم سا ده ان étudiant libre auditeur libre
inti mashad min hadafak étudiant étranger da tishira temps complet ni cliquer foga inti ما ين droit تكليكي في temps partiel كم دور السنة الجاي هذه لقيت بريمير أنا كمان كل السنة الجاي ده شيل temps partiel تاخر ما تقري إنت شيلك على كيفك لكن هسه ماشي ده عشان ما ين droit تاخر مدو أبسلوما تقري سمعتوا أوكي نمشوا تجي تيتي شو تسي مين فوق تجي تيتي poursuivre l'admission اوكي هنا الشغل كنا نكتبوك ما في توجد تجري افرتسيمون دل وادين بين فوق بعدين تجي في ايتاب سويفان اوكي بكان الخطر والدانجري كله ده بسو شفتا هنا جاي جي ايتي ادمي dans un programme ده ما يخصك ده هم سيارة هنا خمام وعلالهم الكود بيرمنا ميلس ده كل انت ما يخصك شيء هنا تكتبه فوق تخط كل ما في خليه والمثل هو قاعد بس السنة الجاية خلاص ماشي قريت هناك ده تخط تسيدي مال انا اخر الدور ده تخط فوق الجي هنا كان بي كود بيرمنا انا ينتوك انا ده قريت انا السنة ده ينتوك تخط ما عندي ده جديد ماشي ده ولا تخط فيه بكان ده تكليكي ولا تكوشي فوق ولا شيء ده جاي تعدمي ولا تكوشي ولا تجي في بكان كود بيرمنا ميل ده كل شيء ده ما يخصك تكتب نو لا فامي اسمك أبو بكر مثلا أبو بكر اوكي برينو انا داون خطيني صالح toujours grand lettre صالح اوكي أبو بكر صالح نو انا ابانا ياتو ابانا واسيني قلنا قدام اسمه صالح تاخد صالح صالح ده جدك ده أبانا رسمياته صالح عمر مثلا بس ترى just example صالح عمر اوكي اسمه انا ايانك nom de père اسمه انا ايانك nom de la mère مثلا فاطمة برينو أنا إيه أنا جاتو فاطمة لأنه كنت محمد نشوله مثل بس ترى فاطمة محمد أوكي كله تكتبه أنتي تكس سكس أنا سكس ماسكولين تكليكي فوق date de naissance toujours خطولك example هنا الآن اللي يجي قبال حتى مو يجي ورانا أنا حتى جور يجي ورانا مو أنا 1992 Wildoc quel mois 01 Wildoc quel jour le premier ok pays de naissance toujours Tchad pays à la citoyenneté en action le Tchad même si tu as France tu dois te préparer il faut que tu aies Tchad Tchad surtout هنا البروفنس ناتال ده إنما يخصنا فيل ناتال هناك ده وين فيلاش هناك فيل ناتال هناك ده وين معناتها مثلا نخطها أنا هنا نخطها بوركو هناك تخطها أتي تخطها جرا تخطها مندو كلها مين بكان على أنت تسير نفسك ده numéro d'assurance sociale كل أنت بسمع ماشي جريدة ما ين النمرة أنا assurance sociale ما تخطها فوق الشيء تخليه donc نجي في عندك c'est très important statut au Canada أنت statut أنا شنو في كندا شيء أنت ما عندك أي statut في كندا أي statut في كندا ما ينفع parce que ده أنت جديد ماشي tu n'es pas un citoyen canadien tu n'es pas un réfugié tu n'es pas un visiteur sans papier tu n'es pas un visiteur sans visa diplomatique tu n'as aucun statut légal au Canada شفتها aucun statut légal au Canada ده أنت جديد ماشي اوكي خلاص
no جديد تشيل اللانجا دول توجور في تريز اتاسيون اللانجا ده جنين كله خطة فرنسي لانج ما ترى كله خطة فرنسي هنا كله خطة فرنسي شامبا اكزيجير على تو تيست لينغويستيك اوكي خطة لانجا ديزاجي كله خطة فرنسي بس عندك انا اخر اوتر فوق عندك تيست لينغويستيك تقدر خطة لانجا ده اوتر واكتب قدامك كانومبو سخاوة بلالها عرب شنو كله انت تحط اوتر اكتب قدام جاي فوق اوكي ماشيين عديسة اوكي خلاص هنا كله تفيريفي تشيفها كل كيس بيان رامبلير كما بيان رامبلير ده ما يمشي قدام يتاب سيفا ما يودي يجي فوق اصلا مش اورت لكم بس ده هو ما ينفك وانت وسيبارا بين تحط ينفك يخلي بون تجي هنا بريس باتان تجي هنا étape suivant نكليكي فوق اوكي مرقانا قدام بيان باسي بون هنا pays sélectionner un pays تاكلها تفتشها chat اوكي قبل كان جدا كده sélectionner un pays chat دول لا كان اول خطيت ايطاليا جيني دول اللي يفتش لكن كو باقي انه ما يعرفها ما يفتش ده بروفيس هناك ده تقول شعري باقرمي بروفيس شعري باقرمي تقول بروفيس انا شعري باقرمي تقول خطيت ده تقول بروفيس هناك هنا شعري باقرمي اوكي خلاص تجي هنا ادريس سيفيك دول شنو دول المهم تاخد براس بس شغل تعرف لما تاخد ادريس سيفيك ده كم تاخدها كل خطة بس خطة كم تاخدها ان دي تراكات كل المهم خد بس ري كارتي ري انت قاعد فوق الري شنو ري ده 40 متر كل خطة ري ده 40 متر ري ده 60 متر كل خطة ري ده 60 متر القدام دول سي با لا بين ما ترامبلي اي شغل ده كله سيلكسيوني ده كله ما تسيلكسيوني اي شيء منسباليتي انا ده شنو ارونديسيما انا ده هنا قاعد ده ارونديسيما انت شنو تقول ارونديسيما كان قاعد في ديزيم ارونديسيما ترازيم ارونديسيما كل مثلا شنو ترازيم ارونديسيما ترازيم ارونديسيما ده انا قاعد نسي اكزامبل انت ارونديسيما انا ده خطها هناك قاعد في بريمير قاعد في ترازيم قاعد في كاترين خطها هسه انا قاعد نسي لي اكزامبل ساكت ترازيم ارونديسيما ok tu vérifies tes chiffres comment du coup c'était bien rempli ou non c'était pas bien rempli code postal là c'est pas la peine kan indak khutta ma indak ma tala misa numéro de téléphone on a 0235 toujours chat numéro de cellulaire 235 toujours chat gmail دول وادين شغالين وادين دول لا ما يشيلوا المهم كله حاولوا بس ما تقول انا ما شاء الله بس حاول الادريس ده كله جرب فوق بس تدري شنو gmail.com étape suivante toujours on associe à l'adresse électronique هنا نحطو outlook نشوف بطن outlook.fr أباكر donc أنا جمال écrit سجل بس أباكر ok pas suivant toujours ما réussir peut-être أكون أنا ما كتب جمال écrit كل ما معروف je vais vérifier voir أباكر gmail.com adresse électronique ده بس هو عنده سوسي مرة أي adresse وإنه شمايك سأكسبتي
كل لسه ما شاء الله. بكر هوت ميل. هوت ميل. International Tanteke. Toujours c'est la même chose, ما قاعد يشيلها. أنا شو مرة واحد. فيصل علي 23 arrobas outlook.com. فيصل علي 23 arrobas gmail.com. Vraiment, c'est compliqué. ده بشالة دونك شفتوا خلاص جا كله خوان ذاكو مارك لين هنا تشوفوا وكان عنده إيرور داتي فا كوريجي. ده بريمير شوا بكالوريا en administration 77-74. Deuxième programme d'appui une étude deuxième baccalauréat en communication interculturelle da كله هنا قاعد هنا باس أنا admission équivalent DEC baccalauréat هنا داكو début de suite des études كله قاعد تجري تشوفها اسمه هناك ده كله ده اسمه ده كله قاعد نو برينو سكس شنو ماسكيلين ياو هنا قاعد نمرو أنا ريال قبل خطين ده كله كله فورمولا ده شالا ريال 40 متر كود هناك ده ما عندك سينو رامبلي ده ما عندك كود نمرو ناكله ده خطين نمرو أثر ده قاعد اوكي كله قاعد ده هنا كل نمرو أنا كونتر كله قاعد شنو كله قاعد بطان تجي باس سيفان شفتها aller lire attentivement pour continuer. Donc, au cours de que tu après t'écris attentivement, oui, j'accepte. Oui, je refuse que le gars, oui, j'accepte. Oui, j'accepte. Oui, je confirme, je certifie. Suivant. Continuer. Tu dis, j'avais un direct paiement. Shift